کماراں بہ بئے۔ چارلس بودلیئر، رجانکار اے آر داد، شنگکار سید ہاشمی ریفرنس کتابجاہ، ملیر، کراچی۔ چاپ نومبر 2015۔ اگاں گپے بہ کناں، چارلس بودلیئر ءِ اے لچہانی رجانک باید و ہمیش انت چہ پرانسی ءَ بوتیں، بلے منا وتی ناوانندگی و نابودی ءِ سما گور انت۔ بلے عشق اوں کسہے کہ رہبندانی منوک نہ بیت۔ پمیشکا من بار آرتگ و اردو ءِ مجلس ءَ بوتکاں۔ اے کسانیں ٹیکی بلوچی ءِ نوکیں شاعراں پہ ندر انت کہ وتا چہ وتی بزرگ و ہمسراں گستا و جتا کنگ لوٹ انت۔ چارلس بودلیئر من وتی درونتے بزاں سبکے کتگ و من بلوچی ءَ رجینتگ، داں کمے آئی ءَ سرپد بہ باں۔ نی پہ شمارا ندرے کنگا آں۔ شما ہوں فرانسیسی زبان ءِ مزن بالادیں شاعر ءَ بوان ات۔ اگاں ارتی ءَ گوں اے لچہاں بوان ات، پہ شما رسانک ءِ درے بوج انت۔ من اے لچہ گوں رجانکاری ءِ ازمی منت ءَ رجانک نہ کرتگ انت، بلکیں گوں عشق ءِ تکنیک ءَ کرتگ انت۔ تو عشق ءِ تکنیک یکے نہ بیت۔ چارلس بودلیئر ءِ لچہ اردو ءِ تہا بازیں کسے ءَ ترینتگ انت، بلے من اے پتر ءِ تہا لئیق بابری کہ آئی ءَ چارلس بودلیئر ءِ لچہ و زندال پیرس کرب مجلس ترقی ادب لاہور نیمگ ءَ چاپ و شنگ کتگ، کمک زرتگ۔ بلکیں زندال و درملکی، پیرزال ءِ پرشتہ دلی، کچک و انتر ءِ شیشہ چہ ہمائی ءِ کتاب ءَ چہ زرتگ و ترینتگ۔ سپر آسر چہ شبخون اللہ آباد ءِ تاکے ءَ چہ ترینتگ۔ کماراں بہ بئے جلیل ہاشمی ءَ چہ زرتگ و ترینتگ۔ و ایدگہ لچہاں چہ گیشتر ہما انت کہ مظہر مہدی ءَ ماں اردو ءَ ترینتگ و چندے ہما انت کہ ہادی محمد حسین ءَ ماں اردو ءَ ترینتگ۔ اے آر داد۔ بودلیئر ءِ چم وانگ لوٹ انت۔ چارلس بودلیئر ءِ بارہ ءَ شیخ ایاز ءَ ہمے گوشتگ کہ آئی ءَ وتا برباد کرت و فرانسیسی شاعری آباد کت۔ اے گپ ہر مزنیں شاعرے ءِ بارو ءَ راست بوت کنت۔ چارلس بودلیئر کہ آئی ءِ چماں ہچ چیز اندیم نہ بوت، بدرنگی ءِ تہا شررنگی شوہاز کنوک چارلس بودلیئر ءِ رجانک ءِ کار کہ من دست ءَ زرت، اردو ءَ ایشی ءِ سرا ایوک ءَ دو کتاب نبیسگ بوتگ انت۔ یکے لئیق بابری ءِ پیرس کا کرب ات و دومی مظہر مہدی ءَ تاکبند تستیر ءِ تہا آئی ءِ گپڑے لچہ رجانک کرتگ انت کہ پدا ادب لطیف ءَ سرجمیں تاکے ہمے لچہانی رجانک ءِ چاپ جت۔ من کہ اے کار دست ءَ زرت، ہمے نیت کرتگ ات کہ اے رنگیں مزنیں شاعرے کہ مزنیں زبان ءَ رجینگ بوتگ و پدا آئی ءِ رنگ و نقش ہم ہر مزنیں شاعرے ءَ زرتگ انت، اردو ءِ میراجی بیت کہ امریکن شاعر ٹی ایس ایلیٹ بلوچی ءَ ہرچی رجانک کنگ مہ بیت، بلکیں یک رندے من امان اللہ گچکی ءَ جست کرت، عطا شاد ءِ، گڑا آئی ءَ ایوکا اے پسہ دات و کسہ ہلاس کت۔ عطا شاد ءِ سرپد بوگ ءِ واستہ چارلس بودلیئر ءِ زانگ و وانگ ہژدری انت۔ یکے ءَ چارلس بودلیئر سمبولک شاعری ءِ بنگیج کار ات، دومی نوکیں تب و میل ءِ بنشت ایر کنوک ہم ہما ات۔ پدا فرانسیسی شاعری ءِ تہا آزاد لچہ ءِ سیمسر و مہپرانی گیشینوک ہم ہما ات۔ باید انت اے رنگیں مردم بلوچی ءَ ترینگ بہ بیت، ہما کہ آئی ءِ رنگ و تہر مرچی بلوچی ءَ ہم گندگ بیت۔ اے لچہانی تہا ردانکی و آزات لچہ دوئیں گون انت۔ بودلیئر ءِ شعرانی رجانک ءِ وہدا من جہد کرتگ آئی ءِ بنگپ و مانا اے کپ و آ کپ مہ بنت۔ ایشی پہ من پجر ءِ وہدا کنگ ءَ گوں آئی ءِ تلاوت بندات کرتگ ات۔ یک شعرے سے و چار رندا ونتگ، نی آئی ءَ رجانک کرتگ۔ اے کار ءِ تہا من ہمینچو چس و لذت زرتگ و پدا منی شعری تب ہمے رنگ ءَ بوتگ کہ من دل ءَ گوشتگ وت ہم شعرے بگوشاں۔ اے رجانک ءِ وہدا من بودلیئر ءِ آزات لچہ ءِ تکنیک ءَ ہم پوہ و سرپد بوتگاں کہ آزات لچہ چون گوشگ بیت۔ بودلیئر دو رنگ ءَ آزات لچہ گوشیت۔ یکے سمبولک رنگ انت و دومی الیگری و سمبولک لچہ آئی ءِ لبز سمبولک نہ انت، بلکہ سرجمیں لچہ سمبولک انت۔ بودلیئر وتی مارشتاں تچکا نہ گوشیت۔ آئی اول سرا دگہ ڈنی چیزانی تہا درانگازگ ءِ جہدا کنت۔ چونکہ اگاں دل و یات ءِ گپا کنگا بیت، گڑا دل ءَ قبرستان ءِ لبزا گوں دیما کاریت و پدا سرجمیں قبر و کسارت ءِ ندارگ ءَ گوشیت۔ یا ہمے دل ءَ الماری و کلواٹ یا ہمے دل ءَ الماری ءُ کباٹ ءِ چہر ءِ تہا بیان کنت۔ آئی ءِ دراہیں خانہانی تہا چیزے نہ چیزے ایر کنگ ءَ پیش داریت۔ نی آخر ءَ دل ءِ گپ ءَ کنت ءُ لچہ ءَ منزلے ءِ نیمگ ءَ رہادگ کنت۔ من بلوٹتیں چو ہم کرتگ ات کہ بودلیئر ءِ ہیال ءِ سرپد بوگ ءَ پد شعر وزنے ءِ تہا بگوشتیں، بلے چو نہ بوتگ۔ اے ڈول ءَ رجانکاری ءِ ہما کہ ہنر انت، آ پشت نہ کپتگ ات۔ دومی اصل شاعر ءِ رنگ ءُ مارشت ہم پشت کپت۔ اے کسانیں کتاب شمارا لازم دوست بیت۔ بودلیئر ءِ جند ءِ قصہ ءُ آئی ءِ شاعری انچیں اسرار ءُ اثرے کہ آئی ءِ بت بزاں فوٹو ءَ چہ شما آئی ءِ چماں دیست کن ات۔ دگہ گپ ءِ گوشگ ءَ پشت نہ کپتگ۔ ایندگہ گپاں کتاب ءِ جند وت گوں شما کنت۔ شمئے آر داد، شالکوٹ، 14 ستمبر 2015۔ چارلس بودلیئر ءِ زند ءُ سپاہ۔ چارلس بودلیئر ءِ پت ءُ پیرک پرانس ءِ دمگ شامپان ءَ نندوک اتنت۔ آئی ءِ پت ءِ نام جوزف پرانسوا بودلیئر ات۔ آئی ءِ باروا بازیں قصہ نیست۔ انچو گوشنت کہ بت سازی آئی ءَ دوست ات ءُ لبزانک ءُ زانش ءَ گوں حب است ات۔ اولی سیر آئی ءَ ہما وہد ءَ کتگ ات کہ آئی ءِ عمر 60 سال ات۔ آئی ءَ 26 سالیگیں جنکے دیوفا ءَ گوں سیر کت۔ آ اینچو شررنگ نہ ات، بلے ٹہل ءُ داب، نازک ہیواں زیبا کرتگ ات۔ آ سکیں سدی ئیں جنینے ات۔ اے گپ چہ آئی ءِ نمدیاں درا بیت۔ چارلس بودلیئر 9 اپریل 1821 ءَ پیرس ءَ ودی بوت۔ بودلیئر کہ 6 سال ءِ عمر ءَ سر بوت، آئی ءِ پت بیران بوت۔ پت ءِ مرگ ءَ آئی ءِ دل ءُ امروز دوئیں چک پروش کت انت۔ آئی ءَ مدام گوں پرشتہ دل ءُ بے اوستی ءَ وتی سنگتاں گوں ہما زمانگ ءِ قصہ کت انت کہ وہدے پت ءِ ہمراہی ءَ پیرس ءِ لگزمبرگ گارڈن ءِ سیل ءَ شتگ ات ءُ آئی ءِ گلگی ئیں پت ءَ لٹے دست ءَ ات ءُ بودلیئر ءَ ہمے باگ ءَ جتگیں سنگ ءُ بتانی بزاں مجسمہانی بستار ءُ ارزشت گوشت انت۔ آ وہدی بودلیئر ءِ گت ءُ گمان ءَ ہوں نہ ات کہ روچے کئیت شعر ءُ لبزانک ءِ شہشناویں کارستی ءِ بستار ءَ پیرس ءِ باگ ءَ آئی ءِ وتی ہوں سنگ بت جنوک بیت۔ شوہازکار ہمے گوش انت کہ بودلیئر ءِ گوں سنگ بتاں دوستی ہمدا چہ بنا بیت۔ بودلیئر ءِ وتی جندی رودپتر جورناکس انٹائمز ءِ تہا نبیسیت کہ سنگ بت منی کوہنیں عشق ءُ سنگتی یے۔ کسانی ءَ آئی ءَ وتی پت ءِ گل ءَ گوں جوڑ کرتگیں گاچس ءُ پیسٹلز دیستگ اتنت۔ زبر ءُ سرپدیں چکے ءَ پہ ہمے ازم ساچانی گنج ءَ گوں دلبستگی ءِ گیش کنگ ءَ بس ات۔ بودلیئر ءِ پت ءِ مرگ ءَ سالے گوستگ ات کہ 8 نومبر 1828 ءَ بودلیئر ءِ مات ءَ گوں فرانسیسی میجر اوپک ءَ سیر کت۔ چیزے وہد ءَ رند میجر ءَ مزنی رست، گڑا آئی ءَ وتی جنین ءُ بودلیئر فرانس ءِ شہر لیون ءَ برت۔ ہمے بودلیئر ءِ وانگ ءِ بندات کنگ ءِ موسم ات۔ آئی ءِ مات ءُ پت ءَ آ پینشن ڈیلورمو ءَ یک بوڑے ءِ بستار ءَ برت ءُ نام نبیست۔ چہ وتی حقی ئیں پت ءِ مہر ءَ زبہر، مات ءِ دگرے ءَ گوں سیر کنگ ءُ کسانی ءَ چہ لوگ ءِ آرام ءُ آسودگی ءَ چہ سدگ، ہمے جاوراں بودلیئر ءِ آزگ سمائی دو چند کت۔ چہ ہمدا بودلیئر ءِ دل ءَ پہ وتی پسو ءَ کینگانی جبزگے رودینت کہ روچ پہ روچ شاہ کشان بوت۔ بوئیسون ءَ نبشتگ، بودلیئر سکیں نازرک، ساپ ءُ سلہ، دلپاک ءُ نرم تبیں مردمے ات، بلے آئی ءِ زند ءَ انچیں ڈکھ ءُ ویلے ءَ سر کشتگ ات کہ آئی ءِ اوپار ءِ کد ءَ سرریچ بیتگ ات۔ ہمے ردا آئی ءِ گپ بے مٹ اتنت۔ آئی ءِ آہری گپ ہمدا اتک ءُ کٹ ات۔ وہدے کسے ءَ منی پیمیں چکے بہ بیت، گڑا آ دومی سیر ءَ نہ کنت۔ ایش ءُ ہمے رنگیں نہ بیتگیں بازیں گپے آئی ءَ پہ وتی مات ءَ دل ءَ داشتگ ات۔ تب زانش ءِ بلدکاراں آ ایڈیوپس کمپلیکس ءِ نادراہ گوشت۔ باید انت رینے لافورگ ءِ ادا گپ بیت کہ آئی ءَ بودلیئر ءِ ہمے تب ءَ را فرائیڈ ءِ چماں گوں چارتگ۔ انچو سما بیتگ ات کہ لیہون شاہدربرجاہ ءَ بودلیئر ءَ ہمینچو ہوں روچے گوازینتگ ات، آ اودا وش نہ ات۔ جاہے وت نبیسیت، 1830 ءَ رند لیہون ءِ شاہدربرجاہ ءَ مشجنگی، سوجکاراں گوں مڑگ، نہ وش ءُ مونجائیں ساعت۔ کسانی ء ہمے زمانگ ء بودلیئر ء تب ارواہ و نیکراہ ء نیمگ ء لیٹ ات۔ ایشی ء باوست ء آ وتی رودپتر ء تہا کنت۔ کسانی ء تب ارواہ ء نیمگ ء ات، ہدا ء گوں گپ ء رپ۔ آئی ء رودپتر ء اے گپ ہوں دلگوش کنگ لوٹیت کہ مات و پت سنگتاں گوں نند و نیاد، پدا ہوں ایوکی ء تہا ایر کپگ و مڑگ ء ہیال و زند ء وشیانی ہمبازگ ء بے تاہیریں واہشت۔ بودلیئر ء چرے گپ ء آئی ء تب ء مانگیشگی درا بیت۔ یک نیمگے ء وشی و زند ء چست و ایرانی لذت ء گرگ لوٹیت و دومی نیمگ ء ایوک بوگ لوٹیت۔ 1836 ء بودلیئر ء بید ء بت سازی ء دگہ ہچ پڑ ء جوانیں نام نہ کشتگ ات۔ وانگ ء وہد ء آئی ء ایوک ء بت سازی ء نبشتانک ء شریں نامے در آورت۔ پدا ہم آئی ء پسو ء وتی چکو ء سرا پہر بست و آئی ء دل ء آئی ء باندات روشنا و زیبا انت۔ وہدے آئی ء پہ وانینگ ء پیرس ء شاہدربرجاہ لوئی لوگران ء کالجلیوس ء برت و شاہدربرجاہ ء کماش ء گوشتی، دزگر واجہ، اے یک ٹیکی من پہ تو آورتگ۔ اے نودربر تئی شاہدربرجاہ ء نام ء برز کنت۔ بودلیئر سکیں تیز پہمیں نودربرے ات، بلے آئی ء دراہیں سبکاں بزاں مضموناں گوں حب نیست ات۔ آ لاطینی شعر و لبزانک ء حبدار ات و آئی ء اے ردا چہ وتی شاہدربرجاہ ء مزنیں نامے کٹ ات۔ زبانی گوشگ ء وڑ و پیم ء آئی ء اولی داد گپت۔ آئی ء نزا راجدپتر بے کار ات۔ گپ اش انت کہ آئی ء دلگوش گیشتر انچیں سبک و سرحالانی نیمگ ء ات کہ گوں پکر و مارشت، درجنگ و پرجنگ ء بندوک بہ بنت۔ آئی ء حب زانش ء سوجکار ء بزاں استاد ء چو گوشت، نوک تبی و مدام نوک عجب۔ زبانی رہبند ء سوجکار ء گپ اش انت، باز برا بے مہار و سرمچاری ہیل۔ بودلیئر ء سنگت آئی ء بابت ء نوک تبی، شیوار و چالاک، ساپ و سلہ و جور جوابی ء گپ ء جنت۔ آئی ء شاہدربرجاہ ء سنگتے ء گپ انت، تب ء ترند و سرمچارے ات۔ باز برا ہدا دوستی و باز برا لذت پرستی ء گپے کتگ کہ حد و بنداں چہ اوں گوستگ ات۔ ہمے کہ یکتا و جتاہیں تب ء مردمے ات کہ بے وتی ء گوں ہیوگو گوئٹے ء شعری ونتگ اتنت۔ ہدا تبی و لذت پرستی ء موسم سرجمیں زند ء آئی ء ہمراہ ات۔ اے وہدی بودلیئر ء پرنچ واہگی بزاں رومانی شعر گوں حب و واہگی ازبر کتگ اتنت و ہرجاہ ونتگ اتنت۔ آئی ء ہیوگو، گوئٹے و سینٹ بو سک دوست اتنت۔ بودلیئر و آئی ء شاہدربرجاہ ء چاگرد یک تب نہ اتاں و اے ناٹک ء آسر گوں اے کسہ ء بوت۔ کلاس ء تہا ہمراہی ء آئی ء نیمگ ء کاگدے دور دات۔ سوجکار ء چہ آئی ء کاگد لوٹ ات، بلے بودلیئر ء تچک ء جواب دات۔ کاگد پرت و دپا کت و ایر برت۔ پرنسپل ء دیم ء پیش بوت۔ پرنسپل ء کارگس ء آئی ء گوشت، تئی سزا سر و چماں، بلے ہمراہ ء راز ء پاشک کت نہ کناں۔ پرنسپل ء بودلیئر ء چہ شاہدربرجاہ ء در کپگ ء حکم دات۔ چیزے وہد پیسر ہما بچک کہ شاہدربرجاہ ء عزت گوشگ بوت و مکتب ء نادینگ بوتگ ات، آئی ء شاہدربرجاہ ء رہبندانی پروشگ ء ملام ء در کنگ بوت۔ بودلیئر ء تب و آزاتیں ہیال رہبندانی بندیگ نہ ات۔ شاہدربرجاہ ء کاردارے ء لوگ ء برت و آئی ء پت ء گوشت کہ تئی چک بودی، بلے وتا انچیں عادتانی ہیلدار کتگی کہ شاہدربرجاہ ء وشنامی پولنگ بیت۔ اے کسہ ء نہ وشیں گپ اش انت کہ شاہدربرجاہ ء چکاس ء کمیں روچ پش کپتگ ات۔ اے ہما شررنگ ات کہ بودلیئرے شنگ ات و بودلیئر ء ہازک سمائی ء اے گپ ء ہیال پر ات۔ ہمے کسہ و واقعات ء آ لوگ ء باندات ء ہوں در پہ در بوت۔ بودلیئر ء وتی وانگ ء ناسرجمی ء درد دل ء ات و آئی ء اے سرجم کنگ لوٹ ات چہ وتی جہد و محنت ء۔ آئی ء باکولریا ء چکاس پاس کت۔ بودلیئر ء باندات ء بابت ء آئی ء پسو ء دل ء چی اتنت و آ چنچو دلپروش ات، اے گپ ء چہ آئی ء مات ء دپ ء دلگوش کن ات۔ ہمے کہ وانگ ہلاس بیت، آئی ء چارلس ء باندات ء جوانیں واب دیست انت۔ آئی ء دل ء ات کہ مزنیں اگدہ یے سرا بیت کہ آئی ء پہ گران ات کہ ڈیوک آف اورلیان آئی ء سنگت ات۔ بلے ما سک دلپروش بوتیں وہدے چارلس ء مئے گپ نہ زرتاں۔ آئی ء وتی بانزل بست و ندکارے بوگ لوٹ ات۔ آئی ءِ ہمے گپ ءَ مارا ءُ مئے لوگی زند ءَ پہ بے اوستی آورت کہ انچو وش ءُ شادان ات، چنچو رنج ءُ نہ وشی آورت۔ بودلیئر وتی گپ ءِ سرا اوشتاتگ ات۔ آئی ءِ مات ءُ پت ءَ آئی ءِ گچین کرتگیں راہ ءَ چہ ٹگلینگ لوٹ ات، پمیشکا بودلیئر وتی پسو ءِ بگیر کت۔ بودلیئر ءَ زانتگ ات کہ اگاں آئی ءِ حقیں پت زندگ بوتیں، آئی ءَ ندکار بوگ ءَ نہ کرتگ ات، پرچا کہ آئی ءَ وت گوں زانش ءُ ازم ءَ دل بستگ ات۔ پت ءُ مات ءَ گوں اے مڑ ءُ جنگ داں 4 سال ءَ شت، بزاں 1838 ءَ داں 1846 ءَ۔ ہمے روچانی باروا بودلیئر چو نویسیت: پیرس ءِ پہ یکیں زند، لبزانکی گند ءُ گدار، ژیوار، بالزاک، لووابا سور، دے لاتوچ۔ ہمے روچاں بودلیئر لووابا سور ءَ گوں یک لبزانکی تاکے ءَ کورسائر ءَ کار ءَ کت۔ بودلیئر ہما روچاں پطرس بورل ءَ چہ رنگ زیریت ءُ ہمائی ءِ پدگیری ءَ لچہے نویسیت۔ ہمے موسم ءَ بودلیئر نہ ایوک ءَ وتی لبزانکی بودشت ءَ گیش کنت، بلکیں بے راہیاں اوں کپیت۔ بودلیئر ءِ گورا ہمے بے راہیانی مانا چی انت ءُ ہمے بے راہی آئی ءِ لچہ کاری ءِ تہا چون سرکشیت، اے جتائیں گپے۔ درستاں چہ پیسر بودلیئر ءِ ہمے بے راہی ءُ آئی ءِ تب ءِ کسہ ءَ چہ آئی ءِ سنگت پرارو ءِ دپ ءَ اشکنیں۔ من دنیگا گنداں، آ بیلی ہاؤس ءِ پدیانکاں چہ ایر کپگ ءَ انت۔ سنٹ نودان، دراجیں ویسٹ کوٹے گورا، آستیگ ساپ ءُ سلہ، گوش ئے دنزے ہوں سرا نہ کپتگے۔ کسانیں لٹے دست ءَ، سبک سبک ءَ ملان ملان ءَ روان۔ بے راہی بودلیئر ءِ واجہی تب ءِ نیمونے نہ ات، بلکیں برزیاں سر بوگ ءِ توجیلے ات۔ وتی رودپتر ءَ نویسیت کہ سرمستی ءُ بے راہی ءَ مدام برزیانی نیمگ ءَ روگ لوٹیت۔ آئی ءَ یک آدینکے دیما زندگ ءُ آدینکے دیما وپسگ لوٹیت۔ سرمست ءَ پہ ایوک ہمے گنوکی انت کہ ایوک ہمے چیز کارئیگ انت کہ پہ وتی ارواہ ءَ بزرگے بوگ ءُ پہ وتی ارواہ ءَ باجبرے بوگ۔ اے رنگیں پکر ءُ ہیالاں چہ بودلیئر ءِ آئی ءِ مات ءُ پت ءِ پریشانی گیش بوتگ اتنت۔ آہانی گوشگ ات کہ بودلیئر پیرس ءَ ہما مردماں گوں نند ءُ پادا کنت، پہ آہانی ٹک ءَ شرپدار نہ انت۔ بودلیئر نوکی 20 سال ءِ عمر ءَ سر بوتگ ات کہ مات ءُ پت ءَ ہندوستان ءِ دراجیں سپرے ءَ دیم دات داں شر بہ بیت۔ بودلیئر ءَ بے شور ءَ وتی ارد بستنت ءُ رہادگ بوت۔ آ فرانس ءِ بندن بورو میل ءَ سوار بوت کہ کلی کوٹ، بزاں کلکتہ ءَ روگ ءَ ات۔ چہ سپر ءِ توکا آ باز دل تپرکہ بوت ءُ پر ترگ لوٹ ات ئے۔ میل ءِ سرہنگ ءَ بزاں کپٹن ءَ منت ءُ بوربون ءِ زر تاپگ ءِ سر بوگ ءَ گوں بودلیئر یک دومی میلی ءِ سرہنگ ءَ میار کت کہ فرانس ءَ پیداک ات۔ یک ناراستیں ہالے باز شنگ انت کہ اردو زانندگانی دمگ ءَ چہ میراجی ءِ نبشتانک ءِ منت ءَ پرشتگ کہ بودلیئر ہندوستان ءَ شتگ ءُ اودا باز نشتگ۔ اے گپ راست کنگ لوٹیت، پرچا کہ بودلیئر ءِ دراہیں فرانسیسی زند جاورال نویس اے گپ ءِ سرا پت انت کہ بودلیئر کلی کوٹ ءَ سر نہ بوتگ ءُ اپریکی زر تاپگ مورس ءُ بوربون ءَ چہ پر ترتگ، پدا فرانس ءَ اتکگ۔ بودلیئر ءِ دگہ یک جاورال نویسے ارسلینو ءِ نام ءَ بودلیئر ءِ مات ءِ کاگد ءُ میل ءِ سرہنگ ءِ کاگد اے گپ ءَ وت راست کن انت۔ پدا ہوں ناسرجمیں سپر ءَ بودلیئر ءِ زند ءَ پہ دگہ رنگے آورت ءُ آئی ءِ ازمی ردوم ءَ پہ کمکے بوت۔ بودلیئر ءِ بدی ءِ پل ءُ ردانکی لچہ، پوئمز اینڈ پروز ءِ تہا بازیں جاگہ ءَ اے نشان گندگ ءَ کاینت کہ آئی ءَ چہ اے سپر ءَ دست کپتگ انت۔ سپر ءِ واتر کنگ ءَ 2 ماہ ءَ رند بودلیئر ورنا بوت۔ آئی ءِ پسو آئی ءِ مستر ات۔ آئی ءِ پت ءُ پیرکی میراث ءَ چہ بودلیئر ءِ وتی گوشگ ءَ چہ زمین ءِ بدل ءَ آئی ءِ بہر ءُ ونڈ ءَ نگدیں زر دات کہ 75000 فرانک بیتگ اتنت۔ نوں بودلیئر ہاپ ءُ لاپ ات۔ جون 1842 ءَ بودلیئر ءَ نیلسس لوئی میتگے ءَ باڑئی لوگے زرت۔ اے جاہ پمیشکا دوست کرتگ ات کہ اودا بے ترک ءُ تواری ات۔ 1842 ءَ داں 1845 ءَ بودلیئر ءِ روچ وش گوست انت۔ وانگ ءُ دوستانی نند ءُ نیاد ات۔ پراروں ءُ بیوسون ہما وہد ء روچ و شپانی دلکشیں بتے ساز انت و رند انت کہ باندات ء اے شہر لچہ کار روچ ء ژند و پندی ء دوستانی نیاد و صحبتاں گوں دور کنت۔ پراروہ و لواوا سورا شعرانی گچینے رد و بند دات کہ وت ماں وتی زراں گوں چاپ کنگ لوٹ انت۔ بودلیئر ء منت و لواوا ء وتی چیزے لچہ دات۔ لواوا سور گوشیت، اے منی نزانتکاری ات کہ بے سدی من آئی ء بازیں لچہے سرینت و شر کنگ لوٹ ات۔ بودلیئر ء ہچ نہ گوشت، نہ کہ وتی نہ وشی درشان کت۔ آ پاد اتک و گوشتی کہ منا گوں اے گچین ء کار نیست۔ بودلیئر ء ہمے لچہ رند ء بدی ء پل ء تہا ہوار کنگ بوت۔ دنیگا آئی ء جوانیں لچہے چاپ نہ بوتگ۔ آئی ء چاپ نہ بوتگیں لچہاں چہ آئی ء سنگتاں زانت کہ آئی ء تہا لچہ گوشگ ء مزنیں بودشت و ہنرے است۔ آ زانت کہ بودلیئر ء لچہ گوشی ذاتی تب، درشان رنگ و بزانت ء نوکی ء مزنیں درشانے۔ نوں بودلیئر ء رتک و ریچ تھیوفیل گوئٹے، دکتر ہیوگو بلزاک ء گوں بوتگ ات۔ نوں بودلیئر 23، 24 سال ء سند ء سر بوتگ ات و ہمے روچاں آئی ء واہگی بدنامی ء زمانگ بندات بوت۔ ہمیشی ء بودلیئر ء پہ مزنیں ناسرپدی یے دیما آورت، چوکہ اے گپ باز ء کت کہ آ شررنگاں گوں ایوک ء دزجنی کنت۔ دلپاکیں عشق ء گوں آئی ء کار نیست۔ سپر ء پرترگ ء گوں آئی ء سیاہیں بانک ء لیکہ ء گوں وتا آورت۔ دراہ مننت کہ پیرس ء سر بیگ ء چیزے سال رند آ گوں سیاہیں جنکی ء ژن دیوال ء دست ماں دست ات۔ اے زال ء پیرس ء تھیٹرے ء کار کت و ایشی ء سر بوہگ و وتی کنگ ء بودلیئر ء باز واری کش ات۔ اے جنین ء رنگ و داب و شررنگی آئی ء وتی شعرانی تہا باز ساڑات۔ آ یورپین و حبشی ذات ء ہواریں جنکے ات۔ وتی ذات ء ایدگہ مردمانی داب ء آئی ء ہوں کیپ و شراباں گوں شوق ات۔ ہمے زیاتیں شراب نوشی ء چہ آئی ء کسان عمری ء باد بوت۔ بودلیئر ء آ نادراہ جاہ ء برت و آئی ء علاج کنائینت۔ آئی ء داشت ء داں دیر ء ہمراہ ات۔ باز برا وت وامدار بوت، بلے آ تنگی ء نہ اشتی۔ آئی ء گوں دل ء ستک لوٹتگ ات۔ 11 ستمبر 1856 ء وتی مات ء کاگدے نویسیت۔ اے زال منی یکیں دلوشی، منی واہگ، منی یکیں ہمراہ ات۔ بودلیئر ء چہ جنیناں ایوک کہیب و کرام شوہازت۔ زانندگی و مردمگری ء پرواہ نہ کت۔ دل ستکگیں زیمل میڈرگال ٹرائسٹ ء تہا نویسیت، منا اشی ء گوں چہ کار کہ تو زانندگی ئے کہ شررنگے بہ بئے و گمجتے بہ بئے۔ شررنگی ء پاک نازینک ایمنیا لا بیوٹی ء تہا نویسیت، عجب رنگیں مہلوک، ترسناک، بے ساز و کہیوت، مہر بانک۔ اگاں تئی چم، تئی بچکند، تئی پاد پہ منا اے کنار و شاہگانیں دروازگ ء پچ بہ کننت کہ ایشی ء من شوہازیگاں کہ روچ مرچی منا نہ رستگ، گڑا تو گلباگ ء چہ کائے یا دوزہ ء، منا ایشی ء گوں چہ کار؟ بلے جنین ء بودلیئر دور نہ برت۔ جنین ء گوں وپسگ و یکجائی ء شوق ء گار بوت و اے آسر ء سر بوت کہ کدی اوں مردین و جنین وتی ہیال و مہر ء مارشتاں یکجاہ کرت نہ کننت۔ گریبانی چم ء سرحال ء آئی ء وتی ردانکی لچہانی کتاب ء نویسیت۔ او پری رنگ، سہل و تران چون گران انت ہمایانی نیاما کہ یک دومیگ ء گوں مہر کننت۔ ہیال چنچو لاچاریں درشانے۔ مادام سبا تئی ء ہوں اے گپ باید انت بہ بیت کہ بودلیئر ء گوں آئی ء افلاطونی عشق بوتگ۔ مادام سباتی ء اوتاگ پیرس ء نامداریں ندکارانی گند ء نند ء جاہ بوتگ۔ ادا لبزانکی نیاد بوتگ انت کہ اے زانت دوستیں جنیناں ہوں گوں جبزگ و جوش بہر زرتگ ات۔ بودلیئر ہوں ادا شتگ و اتکگ ات۔ بدی ء پل ء بازیں لچہے پہ ہمائی ء گوشگ بوتگ ات۔ بودلیئر گوں آئی ء شررنگی ء راہ ء راہشونی کنگ ء دزبندی ء کنت۔ بلے اے شررنگی ء بانک ء ہم بودلیئر نہ دیستگ و شاہگانی ء پجار نہ کنائینت۔ پمیشکا ہما جنین کہ بودلیئر ء دنیا ء شررنگ و رنج و گمانی ہلاس کنوک گوشتگ ات، آئی ء باروا دگہ رنگے ء جیڑتگ ات۔ آئی ء را گناہانی بانک، کوریں مشین و ہونواریں رستر گوشتگ ات و آئی ء را شیطان ء وشناکیں طرز گوشتگ ات۔ آ ہبکہ ات کہ اے مردماں پہ پرچے اے گرجاہانی روگا کلنت؟ آ ہدا ء گوں چے گپ و تران کننت؟ و آئی ء دلا جنین ء ازلی نادانی، جٹی و ہوڑی نہ سگگی چیز اتنت، بلے وہدے جنین مات بوت، بودلیئر ء آئی ء ساڑا اے رنگا کت۔ آ جنین کہ درد سگگا ات و چک پیداک کتے، ایوک ہما مرد ء ہمسری ء کت کنت۔ چک پیداک کنگ ہما راہ انت کہ جنین ء مردمگری زانت بکشیت۔ اے دگہ نوک رستگیں ایوک کرام و کہے بے تمبلی و دلوشی ء چیدگ انت۔ بودلیئر ء پسو و مات ء چارت کہ آ وتی زراں چو آپ ء پیما ریچگا انت و چیزے روچا پہ دپی کوشا بیت۔ باہند کت و یک مزدگرے بزاں وکیلے داشت۔ اے 1844 ء گپ ات۔ بودلیئر ء سما بوت کہ آئی ء آزادی پچ گرگ بوتگ و آئی ء بے شرپ کنگ بوتگ۔ وکیل آہاں چہ وتی ٹک ء دوستیں آنل ء کت کہ آئی ء وتا ہوں شعر و لبزانک ء ہب بستگ۔ آ و بودلیئر زوت سنگت بوتنت۔ اے سنگتی داں بودلیئر ء مرگ ء برجم ات۔ ہمیشی وفاداری و زانتکاری ء بودلیئر ء روچ و شپ زر ء باندات ء سر گوستنت۔ فرانسی راج بودلیئر ء بندات ء ازم ء شرگداری ء بستار ء آشنا بوت۔ بودلیئر وتی پت ء چندے عکسکاریں سنگتاں چہ آشنا ات و دومی پینوڈون ہوٹل ء آئی ء ہمساہگ پرنار بواسار ء داشتگ ات۔ ہمائی ء گورا آ وتی زمانگ ء نامداریں شاعر توفیل گوئٹے ء گوں دچار کپت۔ ہمے موسم ء آئی ء سنگت دیر وائے منت ء عکس کش و بت سازانی نقشکاری ء دنیا ء رو ء کت۔ و آخر ء لاطینی کوارٹرز ء نامداریں قہوہ جاہانی رو ء بودلیئر وتی وہد ء نامداریں ازمکاراں گوں آشنا بوت۔ کافے تابورے ء آئی ء گند و نند ہما شرگداراں بوت کہ وتی زمانگ ء منگ بوتگ اتنت۔ گوں آہاں نند و پادآہگ ء چہ بودلیئر ء بازیں زانت و لیکہے در برت و ازم ء بت سازی ء ایر شتیں رہبند چار و تپاس اتنت۔ ہمے روچاں بزاں 1846 ء تاں 1845 ء نیام ء بودلیئر ء گوں عکس کاری ء ہمینچو ہب گیش بوت، ہمینچو گوں لچہ کاری ء ات۔ آ کجام کارے ء روگ ء بیتیں و پیرس ء کوہنجاہ بزاں عجائب گھر ء نزیک ء گوستیں، بے پترگ ء دیما نہ شتگ ات۔ عکس کاری ء ہمے مزن سساساچانی دیما داں دیر ء بت بیت و اوشتات۔ آئی ء گیشتر دل ء لاکرو ء عکس دوست اتنت۔ بودلیئر ء اولی نبشتانک کہ ازم ء نگد ء بابت ء ات، 1845 ء سالانی سرحال ء سرا چاپ بوت۔ آئی ء نہ ترس، وش و دلساچیں درشان رنگ ء ازمی دمگ ء دلگوش وتی نیمگ ء کت۔ پمیشکا لبزانکی تاک کورسرسٹان ء وتی چندیں تاکدیم پہ بودلیئر ء ندر کت و بودلیئر ء ازمی و لبزانکی شرگداری ء گوں بندوکیں بازیں نبشتانکے نبیست۔ 1846 ء بودلیئر ء پہ وش و دزگٹیں سالے ات۔ ہمے سال ء گڈسرا لبزانکی تاکے ء آرٹسٹ ء بے پشومانی ء اپنٹنٹ ء سرحال ء بودلیئر ء لچہے چاپ بوت کہ رندا آئی ء بدی ء پل کتاب ء ڈون جون دوزہ ء سرحال چاپ بوت۔ ایشی ء گوں ہور آئی ء یک دگہ لچہے ہند ء شررنگ ء نام ء چاپ بوت۔ اے لچہ ء رندا آئی ء بدی ء پل ء سیمی چاپ ء تہا مالابار ء شررنگ ء سرحال ء چاپ بوت۔ اے نبشتانک و لچہ 25 سالیگیں ورنایے ء ہبکہ کنوکیں بودشتانی نشان انت۔ بودلیئر ء یک دگہ نگدی نبشتانکے 1846 ء سالانی تہا نبشت و لبزانکی دمگ ء اولی سرا پاد کنشت۔ چریشی ء پد 1847 ء یک آزمانکے نبشت و شنگی کت۔ ہمے موسم ء بودلیئر ء وتی زمانگ ء سیاسی چست و ایراں گوں شوق داشت و ڈاہ و شورانی تہا گوں کپت، بلے زیت چہ سیاست ء یکر بوت و وتی دلگوش لبزانک ء نیمگ ء دات۔ 1851 ء تاں 1855 ء زمانگ ء آئی ء دو مزنیں نبشتانک نبشت، بزاں لیبوک ء مردمگری و کندگانی رنگ و زات۔ ہمے زمانگ ء آئی ء لبزانک ء شوہاز ء ایڈگر ایلن پو شوہاز ات۔ بودلیئر ء انگریزی زانتگ ات، پمیشکا آئی ء پو ء بازیں آزمانکے ماں فرانسیسی زبان ء ترینت۔ 1855 ء سال ء بودلیئر ء پہ نوکیں چست و ایرانی زمانگے اتک۔ ازمی شرگداری ء بستار ء بودلیئر ء وتی پٹ و پولی کار ملک لیفیز ءِ تاکبند ءَ مئی جون 1855 ءَ جہانگیریں سیل، ایکسپوزیشن یونیورسل ءِ سرحال ءَ جہان ءِ چمشانک ءَ وتی 18 لچہ چاپ کنائینت کہ رند ءَ بدی ءِ پل ءِ تہا ہوار کنگ بوت انت۔ ہمے نترسیں پگر ءُ نوکیں مانا ءِ منت ءَ فرانسی زانش دمگاں جستے ءَ سر کشت ءُ بودلیئر ءِ نام زانندگانی گورا مزن بوت۔ نی بودلیئر وتی شعرانی دپتر ءِ شنگ کنگ ءَ دلمانگ ات، بلے آئی ءِ چاپ کنگ ءَ کس آجو نہ ات۔ داں مدتے ءَ شنگکاری ءِ شوہاز ءَ تتک، درائیں شنگکاراں بدی ءِ پل وانگ ءَ پد دات، کس ایشی ءِ چاپگ ءَ تیار نہ ات۔ گڈسرا پیرس ءِ شنگکارے شوہازتی۔ آئی ءِ نام او اے مالاسی ات ءُ نودربری ءِ زمانگ ءَ بودلیئر ءِ سنگت ات۔ بودلیئر ءَ اے کتاب فرانسیسی شاعر میتھیو فیلگویٹ ءِ نام ءَ کت۔ ایشی ءِ چاپگ ءَ دیر گوست۔ آخر 11 جولائی 1857 ءَ بودلیئر ءَ اے کتاب بدی ءِ پل ءِ نام ءَ چاپ ءُ شنگ کت۔ پیرس ءِ نامداریں روتاک لیفیگارو ءَ کہ مرچی ہوں شنگ بیت، ایشی ءِ سرا نہ وشیں نبشتانکے نبیست۔ برہنگی، بے لجی ءِ ایلنگی جت ءُ فرانس ءِ پبلک پراسیکیوٹر ءِ دلگوش ہمے نیمگ ءَ ترینت۔ گڑا بودلیئر ءِ نام پولیس ءِ لڑ ءِ تہا ہوار بوت۔ بودلیئر چہ وتی کتاب ءِ باندات ءِ سرا دلجم ات۔ آئی ءَ زانتگ ات کہ نادانی ءَ اے ٹولی انچو واری ءَ گوں یکجاہ کرتگیں وش رنگیں پلاں وشبوہ ءُ آتار ءَ نزانتکار انت، پمیشکا بودلیئر ءَ لس مردمانی نادوستی پہ وتی کتاب ءَ جوانی یے لیکت۔ 1857 ءَ وتی مات ءِ نام ءَ کاگدے ءِ تہا نبیسیت کہ اے کتاب ءِ شری ہمیش انت، مردماں ایشی ءِ سرا ایراد گپتگ ءُ ہراب گوشتگ ءُ مردم اے ردا ہچ دارگ نہ بنت۔ آ مناں چہ ہر چیز ءَ زبر سرپد باں۔ آ منی سسا ساچی بودشت ءَ نہ مننت۔ داں چو گوشنت کہ دراہیں ناداناں چہ بے پرواہاں۔ من زاناں کہ منی کتاب وتی ہیب ءُ نزوریاں گوں جہانگیریں دنیا ءِ دل ءَ چو وکٹر ایوگو، توفیل گوئٹے ءُ بائرن ءِ جوانیں لچہ کاری ءَ جاہ کنت۔ 20 اگست 1857 ءَ آمیدگس ءَ پیش بوت۔ بودلیئر ءَ پہ سزا 300 فرانک ڈنڈ کنگ ءِ حکم دئیگ بوت۔ آئی ءِ چاپکار ءُ شنگکار ءَ 100 فرانک ملام پر کت۔ برہنگی ءُ بے ستری ءِ بہتام جت ءُ شش لچہ کشگ ءِ حکم دات۔ بودلیئر ءَ چریشی ءَ مدام کوکار کت ءُ گوشت کہ منی کتاب ءَ یک بنداتے ءُ یک آسرے است۔ آ ایوک برہنگیں بتانی بزاں اکسانی البمے نہ انت۔ یک لچہے گوں دومی لچہ ءَ ہمگرنچ ءُ بندوک انت۔ چہ اشاں بازیں لچہے ءَ ستر گوشگ ءُ ڈن ءَ یک لچہے گوں دومی لچہ ءَ ہمگرنچ انت ءُ بندوک انت۔ چہ اشاں بازیں لچہے ءَ بے ستر گوشگ ءُ ڈن ءَ چگل دئیگ ءَ چہ سرجمیں کلات لمبیت کہ ایشی ءِ سرا کتاب ءِ بنپد ایر انت۔ آئی ءَ گوشت، منی کتاب بدی ءِ دام ءِ تہا بندیں بنی آدم ءِ ارواہ ءِ بے تاہیری ءُ درد ءِ ندارگ انت۔ اصل ءَ یک شاعرے ءِ ایر جنگ ہمینچو نہ وشیں گپے، ہمینچو کہ یک بامردے ءَ کہ ما آئی ءَ بے ترسی ءُ گناہ ءِ میار بار بہ کنیں کہ آئی ءَ تلو بزاں اسٹیج ءِ سرا کتگ ءُ پیش داشتگ۔ پدا ہوں زانشی دنیا ءِ یک بارے ءَ اے کتاب باز گلا ات۔ اشانی تہا فلاویر، ہیوگو، سینٹ بوگون اتنت۔ فلاویر ءَ کتاب ءِ وانگ ءَ پد بودلیئر ءَ نبیست، آہ، تو دنیا ءِ گم ءَ زان ئے، تو پرے گپ ءَ پہر بست کن ئے۔ وکٹر ہیوگو ءَ آمیدگس ءِ حکم ءِ اشکنگ ءَ پد 30 اگست 1857 ءَ بودلیئر ءَ نبیست، تئی کاگد ءِ ہمراہی ءَ تئی زیبائیں کتاب رستگ۔ ازم آزمان شاہگانیں چیزے۔ تو اے گپ راست کتگ ءُ پیش داشتگ۔ تئی بدی ءِ پل ءَ چو استار درپشیت ءُ روک بیت۔ روان کن، اگاں جازات بیت، وتی گپ ءَ گوں مراد بادی ءَ ہلاس کناں کہ اے سرکار ءَ ترا گران بہائیں ٹیکی یے دئیگی ات، تو دست گپتگ۔ ایشی ءَ کہ آ مزد ءِ عوض ءَ انصاف گوشیت، ہمیشی ءِ منت ءَ ترا مردمگری ءِ نام ءَ بد ءُ ہراب گوشگ بوتگ ءُ ہمے تئی سر ءِ تاج انت۔ لبزانکی دنیا ءَ بودلیئر ءَ پہ نوکیں راہ ءُ در پچ بوتنت۔ مہتاکانی شونکاراں چہ آئی ءَ نبشتانک لوٹ ات۔ چیزے وہد ءَ پد یک لبزانکی تاکے آل لی پریزنٹ ءَ سوت ءُ ساز، لیس پوئمز نیوٹیونز ءِ تہا ہوار کنگ بیتگ کہ 50 انچیں مزن ازمانی بزاں شہپارانی دپترے کہ بدی ءِ پل ءَ چہ پد بودلیئر ءِ درستاں چہ جوانتریں کتابے۔ اشانی گوشگ ءِ رہبند چٹ ءَ جتا ءُ نوک انت۔ 1857 ءَ بودلیئر ءِ باگانی بہشت شنگ بوت کہ ایشی ءِ تہا پیانو چرس ءِ سرا آئی ءِ گپ ءُ چمشانک انت کہ آئی ءِ وتی جند ءِ تجربتاں گوں بندوک انت۔ 1859 ءَ تھیوفیل گوئٹے ءِ سرا نبشتانکے چاپ بوت۔ نوں بودلیئر ءِ مال ءُ مڈی ہلاس بوتگ ات ءُ آ روچ پہ روچ نادراہ بیان ات۔ زر ءِ تنگی ءُ نادراہی باز برا ہدا اتک ءُ سر بوت کہ پہ وتکشی ءَ سر گپت۔ آئی ءَ گوشت کہ من وتا ہلاس کناں، نی من پہ وتا ءُ دگراں ترسے آں۔ 1821 ءَ بدی ءِ پل دومی برا چاپ بوت۔ ایشی ءِ تہا 35 لچہ گیش کنگ بوتگ کہ بودلیئر ءِ وشتریں لچہ انت۔ آئی ءَ بازیں کارے ہمے ہاترا کت کہ داں مردم حیران بہ بنت۔ یک رندے پیرس ءِ فرنچ اکیڈمی ءِ امیدوار بوگ لوٹت ئے۔ ہمے کہ ایدگہ سہی بوتنت، آ حیران بوتنت، پرچا کہ اے جاہ ءِ ہاترا ننگ ءُ ناموس ہژدری ات۔ چوشیں لچہ کارے ءَ پہ اے جاہ ءَ وتا نامینگ یک نادرگوز کنوکیں چیزے ات۔ بودلیئر ءِ سنگت سینٹ بو ءَ باز گوشت، بلے بودلیئر ءَ آئی ءِ گپ نہ زرت۔ آ پہ ووٹ ءِ ہاترا اکیڈمی ءِ مزنیں باسکاں گوں دپ کپت ءُ ہما روچ ءَ ناگہا دیست ءُ یک کر بوت۔ دگرانی حیران کنگ ءَ بودلیئر ءَ انچیں گپ جتگ ات کہ آئی ءِ جند ءِ باروا بازیں نہ وشیں گپ شنگ بوتنت۔ 1826 ءَ وتی سنگت سینٹ بو ءِ نام ءَ کاگدے نویسیت۔ دیر انت من ہمے اشکنگ ءَ آں کہ مردم من ءَ رستر تب، کینگی ءُ حسدی گوش انت، بلے من آہانی پسو ءَ ہچ نہ گوشاں۔ یک رندے روتاکے ءَ من وتی باروا چندے نہ وشیں گپ دیستگ ءُ پمیشکا دیگ بوتگ انت داں من ءَ مردمانی مہراں چہ زبہر کنگ بہ بیت۔ یک روچے جنینے ءَ من ءَ جست کت، تو و گران ءُ سنگینیں مردمے ئے۔ من ہمے سرپد بیتگاں کہ تو مدام شراب ءُ کیپ ءِ تہا مست ئے ءُ تئی جان ءَ چہ بدیں بوئے کیت۔ اے جنین ہمے روتاک ءِ ناشریانی گپ ءَ ات۔ درکسانی ءَ بودلیئر ءَ وتا سوزاک ءِ نادراہ کت، چریشی ءَ روچ پہ روچ گیمران بوت۔ پمیشکا 1860 ءَ آئی ءَ دراہجانی ءَ جواب دات ءُ پیرس ءِ دمکاں ترتگ ات ءُ گد ءُ پچانی نیمگ ءَ دلگوش نہ دات ئے۔ آئی ءِ ورنائی ءِ کمار ایر کپتگ ات ءُ سسا ساچی کار اوشتاتگ ات۔ ہما بودلیئر کہ چو فرانسیسی ندکار مونتین ءِ پیما ہمک شر ءُ ہرابیں چیز آئی ءَ دوست ات، نوں چہ پیرس ءَ ازتگ ات۔ آئی ءَ فرانس یلہ دئیگ لوٹ ات ءُ بیلجیم ءَ روگ لوٹ ات۔ اودا ہمے امیت ءَ کہ گشتانک بزاں لیکچر بدنت ءُ چیزے کتاب چاپ بکنت ءُ وتی روچاں تیلانک بدنت۔ پمیشکا 1864 ءَ بہار ءِ موسم ءَ آ برسلز ءَ رہادگ بوت۔ بیلجیم ءِ لبزانکی دیوان ءَ آئی ءَ گشتانک دات۔ اد ءَ یک تاکے ءَ بیلجیم ءِ آزاتی ءَ آئی ءِ ساڑا ءَ نبشتانکے چاپ ءُ شنگ کت۔ بودلیئر تنگ دست ات ءُ وامدار ات۔ چہ گشتانک ءَ ہمینچو زر کہ رست ئے، آ بستگیں زراں چہ کمک اتاں۔ چریشی ءَ بودلیئر بے امیت بوت ءُ در کپت ءُ وتی کتابانی چاپ کنگ ءَ اوں سوبمند نہ بوت۔ آئی ءَ بیلجیم ءِ شپ ءُ روچانی بے سیٹیں دارگ ءَ مانا دئیگ ءِ ہاترا اود ءِ مردمانی ہیل ءُ ازم ءِ سرا کتابے نویسگ ءَ دست ءَ گپت۔ آ چہ اود ءِ دارگ ءَ بیزار ات۔ 13 اکتوبر 1864 ءَ وتی دوست ءُ سیاد آنل ءِ نام ءَ نمدی یے نویسیت۔ تو زانت نہ کن ئے منی روچ چون گوزان انت۔ زمستان اتکگ ءُ آس درا نہ بیت، پرچا کہ آس آژدان ءِ تہا انت۔ ہمے کہ کار کناں، گیاساں ءُ جان کشاں، کمے ہیال کن کہ اے ملک ءَ زندگ بیگ چنچو گران انت۔ اود ءِ درچک سیاہ بہ بنت، اود ءِ پلاں بو مان مہ بیت ءُ گپ کہ بنی آدم ءِ ارواہ ءِ وشتریں لذت انت۔ پہ ایشی ءَ بیلجیم ءِ اے سر ءُ آ سر ءَ برو، ترا یک اوں چشیں ارواہے دست نہ کپیت کہ گپ بجنت۔ باز کس چو جٹانی پیما بدی ءِ پل ءِ ندکار ءِ چپ ءُ چاگرد ءَ میلانک بنت۔ ایشانی دل ءَ پلانی نبشتہ کار دگہ دنیا ءِ مردمے بوتگ۔ اے دراہیں واجہ من ءَ پہوالے سرپد بوتگ انت۔ بلے کہ من ءَ نہ دیستگ اش۔ من گران ءُ سنگینیں مردمے آں۔ من ءَ آزات ہیالی، دیمروی ءُ نوک پیدا بوتگیں پچیں چیزے دوست نہ بیت۔ گڑا ادا اتکگ ءُ سر بوتگ کہ من وتی کتاب ءِ نبشتہ کار نہ آں۔ کتاب ءُ ندکار ءَ پہ چونیں مشکرائی یے۔ اے ملونیں کتاب ءِ سرا انچو من پار بستگ، سکیں گران ءُ نہ گیشتگیں بدی ءِ نقشانی گیشینگ ءَ انچو من واری کشتگ، ایشی ءِ درد داں دیر ءَ منی ماں سینگ ءَ مانیت۔ روچے کیت مردم من ءَ سرپد بنت۔ بودلیئر آزگ تبے ات۔ آئی ءِ کش ءُ گور ءِ چاگرد آئی ءِ دپ جنگ ءَ اتکگ ات۔ نہ وشی ءُ ناپاکی ترسے ودی بوت ءُ آئی ءِ ارواہ زیمی کت اش۔ ہما بودلیئر کہ وشبوہ ءُ زبادے ہمینچو شیدا ات کہ ایشی ءِ گواہی ءَ وتی نام کشیں سترانی تہا داتگ۔ منی ارواہ پہ وشبوہ ہمینچو ہدوناک انت چو کہ مردمانی ارواہ زیمر ءِ سازاں پہ۔ آ بودلیئر بیلجیم ءَ 6 ماہ ءَ نندگ ءَ پد چہ اے مارشتاں زبہر بوت۔ بزگی و شدیکی ءَ سر کشت۔ آئی ءِ جان و بدن ءِ سرا سکیں نہ وشیں چیدگ و نشان رست انت۔ نوں آ چہ زندمانی ءَ دلپروش بوتگ ات۔ آئی ءِ رگ و بند ہر روچ نزور تران اتنت۔ فرانس ءَ پمیشکا روگ نہ لوٹت ئے کہ اودا اوں بے دسترسی ءَ پہ آرام و دل نہ اشتگ ات۔ نی آئی ءَ چہ وتی بودی و ذات ءِ سرا چہ ستک ءَ لڈتگ ات۔ 1865 ءِ گڈی دوئیں ماہاں بودلیئر ءِ بدن نہ وشیں راہسراں گوزان ات۔ باد ءِ نادراہی ءَ یک و دو رند ءَ بے ڈاہ ات۔ آئی ءِ ماس ءَ چہ روتاک ءَ وتی چک ءِ نہ وشی ءِ ہال دیست۔ ہما دمان ءَ برسلز ءَ شت۔ بودلیئر ءَ وتی ہال نوں ایوک گوں دست ءِ سرینگ و اشارگ ءِ منت ءَ گوشت۔ جولائی 1866 ءَ بیلجیم ءَ چہ پیرس ءَ آرگ بوت۔ آئی ءِ مات ءَ اونفلر ءِ لوگ ءَ یلہ کت و مدامی ءَ پہ پیرس ءَ آتک و ریو ڈوم ءِ نادراہجاہ ءَ گوں وتی چک ءَ بوت۔ 1 ستمبر 1867 ءَ 46 سال ءِ عمر ءَ بودلیئر ءَ پہ مدامی ءِ ہاترا وتی چم بست انت۔ آئی ءَ را 2 ستمبر ءَ پیرس ءِ قبرستان مونپرناس ءِ کنڈے ءَ پسو ءِ کش ءَ کل کنگ بوت۔ ہمے کیمیاگری ءَ کہ ایوک بودلیئر ءِ پیمیں ازم بلدے ءِ ونڈ و بہر آئی ءَ بدی ءِ پل ءِ رنگ ءَ پلانی انچیں بستگے یلہ کت کہ آئی ءِ تاجگی و سارت بوئی روچ مروچی گوں منتگ و برجاہ انت۔ و ہمے بودلیئر ءِ مزنی انت۔ بے مہریں دنیا ءَ وتی دود ءِ پدا آئی ءَ ہچ نہ دات، بلے آئی ءَ وتی دراہیں مڈی چست کت و ہمیشی ءَ دات۔ آئی ءِ وتی گوشگ انت، تو من ءَ چگل داتگ، من ترا نگرہ و تلا۔ بودلیئر ءَ فرانسیسی شاعری ءِ فزرو ترینتگ۔ ہیوگو ءَ گوشتگ کہ بودلیئر ءَ مئے بدن ءِ تہا نوکیں سروکپے پیداک کتگ۔ رینبو ءَ گوشتگ، بودلیئر اولی بزرگ و ولی و شہ لچہ کار و حقیں ہدا انت۔ ولین، ملارمے و فرانس ءِ ایدگہ شہ لچہ کاراں ہمے راہ گپت و آئی ءَ وتی پیشوک و راشون۔ شرمنداں، اش ات کتاب کماراں بہ بے، دیما روان کنت کتاب، دگہ یک نبشتانکے وانی، بلے آؤکیں بہرا پدا گڑا ما کہ استیں بودلیئر ءِ شعراں گوں شمارا ہم دیوان و ہم تران کنیں۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار باہوٹ۔ History maker Balochi.